اگاں ہر یکی سرا یک مصیبتی بگوشی کہ من غرق و برباد بیتاں۔ یونس بن متی سرا سئیں تہاری جمع بیتگاں، ماہیگ لاپ تہاری، شپ تہاری و زر تہاری۔ اللہ رب العزت بے حالی نہ کتا، توحید بیانی کتا، وتی کمزوری اقراری کتا۔ فنادى في الظلمات أن لا إله إلا أنت، برحق معبود بید ترا دگہ کس نیست یا اللہ۔ سبحانك، پاکیں تئی ذات، إني كنت من الظالمين، من ظالماں چی بیتگاں۔ اللہ رب العزت جواب داتا، فاستجبنا له ونجيناه من الغم، شی دعا ما قبول کتا و ای پریشانیا چی ما ای آزاد کتا۔ وكذلك، ای کو یونس علیہ السلام واسطہ ای چیز انا۔ ہر یکے اے چیزا کنتے، توحید بیان کن و اللہ رب العزت ذات پاکیہ بیان کن، آ مصیبتا چہ دیر بی۔ وكذلك ننجي المؤمنين، ہمیں طریقے ما مؤمناں ہوں غم و مصیبتا چہ آزاتی دیں۔